چلو ویور، ساݙے کنے اتنی بارش ہوئی ہے کہ جنید مدنی وی ٹر ٹر تے سلھی چاوݨ ویندا پئے اتوں۔ کیویں جنید مدنی، مزہ آندا پئے؟ السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف، تے ساݙے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ تے ولاگ کریندے سٹارٹ۔ تے جناب بھائی ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے ݙٹھا ہوسے ویور، اے سائیڈ توں کتنی بارش ہے، اے رات ہی ساݙے کنے بارش ہوئی ہے۔ پر کتنا اڄ کالا تے بدل، کالا بدل چھایا کھڑے۔ صبح صبح the time ہے، تقریباً 9 the time ہے۔ ہک ویڈیو اساں اپلوڈ کر تے بھیج چھوڑی ہے۔ جنید مدنی صاحب اساݙے نال ہن۔ جنید مدنی، کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں، ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ تے سݨاؤ سئیں بارش دا؟ بارش سئیں رات ݙینہہ کھڑ ڳئی ہک جا تے، وسدیاں کھڑن بارشاں۔ صحیح ڳالھ ہے ویور، ہندے پروں وی تلا ہک پاݨی دا، تلا ہک پاݨی دا بھریا کھڑے تے اتھاں ڄلدے پئے سے، اتھاں ݙکھیندے سے۔ اساں ہک ریت دا پھیرا بݨاندے پئے ہیں، جو کہ ساݙے دوست فون کیتے کہ اساں گاڑی دا پھیرا بݨیسوں تے تساں ساݙے نال ویڈیو بݨاوݨی ہے۔ تے اڄ جنید مدنی صاحب وی ویڈیو ریکارڈنگ کریسن۔ ہاں سئیں، میں پچھلی ویڈیو دے وچ اے سائیڈ ݙکھا ڳیا ہم تے او والی سائیڈ وی ݙکھا ڳیا ہم کہ اڄ بارش اتنا ٻہوں زیادہ ہے، بارش ہے۔ رات وی بارش جیڑھی ہوئی ہے تاں او اپݨا اے ݙیکھ سڳدو کتنے سارے پاݨی آ ڳئے۔ اڄ ہوا ٹھڈی ٹھڈی چلدی پئی ہے تے اساں وی اڄ انجوائے کریندے ودے سے، ݙیکھ گھنو۔ تے اساں ڄلدے پئے سے اڳے تے مزیدار ہور وی ویڈیو تھیوݨ والی ہے تے جنید مدنی وی ساݙے نال ہن پئے۔ کیوں جنید مدنی صاحب؟ جی ہاں سئیں۔ تے ویور ݙیکھ سڳدو ماشاءاللہ ٹھڈی ٹھڈی اڄ ہوا تے ݙیکھ سڳدو کیجھا پیارا موسم بݨیا کھڑے۔ ݙیکھ سڳدو ویور اساں زمین تے ویندے پئے سے تے اتنا پاݨی دے کیویں کھڑے چا، رات جیڑھی بارش آئی ہے تے اساں آکھیا سے کوئی نہ دوستاں کوں زمین دا وی ݙکھاؤں کہ اڄ کپاس دا کیا ہے موسم تے اڄ بارش جیڑھی کپاس کوں وی نقصان ݙتے سے یا کائنا، ویندے پئے سے تہاکوں ݙکھیندے سے۔ پر اے تساں ہر ویڈیو دے وچ ݙیکھدے رہ ڳئے ہوئے کہ اے والے بارش دی وجہ توں، ہݨ بارش وجہ توں جیڑھے نا اے والے ویڈیو ڈھہہ ڳئن۔ تے باقی اے ݙیکھ سڳدو ویور، میں تاں کافی ویڈیو اے والے ڈھہہ ڳئے تے اے والا جیڑھا نا اے بچ ڳئے، اے تھوڑے اتوں چھت بچ ڳئی وغیرہ وغیرہ۔ اے ݙیکھ سڳدو ویور، تے جنید مدنی ساݙے اڳوں ہن، ٹردے ودن۔ اچھا تے دوستو، ہݨ میرے دوست دی کال ہے کہ توں بھائی آ ونڄ، اساں جیڑھا نا گاڑی چھکے سے تے ڄلدے سے تے تساں کوں ماحول وی ݙکھیندے سے کہ اساں اتھاں گاڑی او کیویں بھریندن تے اڄ تساں کوں گاڑی دا ماحول وی ݙکھیندے سے۔ گاڑی توں بھریندے پئے تے کیا کریندے۔ کھڑا دڑے دے اتے تے او ݙیکھ سڳدو پچھوں ٹرالی ڳئی ہے پھس تے ہݨ اوکوں کڈھیندے پئن تے ولا تہاں کوں وی ݙکھیندے سے کیویں نکلدی ہے کائنا۔ اے نلکے تے میں ہݨ آیا پاݨی پیتے تے گاڑی او اوپر ہوندی پئی ہے۔ او ݙیکھ سڳدو۔ او سائیڈ۔ ویورز، اتھیں کریں ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کریں تہاں دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔ تے ویورز، اتھیں کریں ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کریں تہاں دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔